السلام علیکم دوستان عزیز، به کانال فاطمه تیوی خوش آمدید. امروز من با کدو و پیاز سمسه با مزه ورقی کردنیم. با ما باشین تا آخری ویدیو را. این دستگیری کنین، لایک فراموش نکنین. انا که کدو مونه خوش دو پوست میکنیم. پیاز ما کدی اینا کدو مونه بریدستم، کلاش یکم گرفتم. کدوی خوش رو بده، زرد خوش رو بده. خوش رو توزه میکنیم یا همش نمیکنیم، کدوی کلونه نمیشه میکنیم. بس این کدو مونه تراشک میزگرانیم. این پیازو مونه ریزه داریم. خوش رو میده ریزه میکنیم پیازو مونه. این اما حکه موچش تغییر میکنیم. نمک، روغن، این ریحان خوک دست کدی خوش رو بکن. ریحان خوک خیلی با مزه میشود. پودینه خوک هم موشک هم کم دوزی بوی بهاری. اینکه روغن ما پیشکی زولام را گرفتم موندگیم. یک دونه تخم، ای آب، نمک. زولامون خوش رو دم خوردگیه انکه تنگ میکنیم. این تشه پاکت پیچونده مونده، یک تشه تنگ کرده میگیریم. اینا زولامون تنگ کردیستیم. خوش رو تنگ میکنیم که تنیقه خوش رو ببینیم. این ورقه با تنگ باشه با خوش رو تنگه. اینکه زولامون رو میبریم. زولامون چقدر کلاش داده. انکه زیربکش هم اجازه ما زیربکش خوش رو بسیار تر میبزیم. خوش رو میبیاید بسیریه. ما نیم شب بریده و زیوای کردیسیم، نیم دیگهش در اونجا موندگی. انکه میپیچونیم. اینا سبزواره پیچونده.
дар рӯз зарди тухм шакидам. Анака мемонам дар газ. Газмона 5 минут пешакӣ даргиронда мондагиям. Тасбон беста. Боришам тасбон боша бо хушбутар мешавад. Ина самсаи мо тайёр шид. Чуқа хушрӯ қат. Гармай ҳолӣ бо иштиётон. То видеои ояндара дар паноҳи Аллоҳ бошед.